السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ مرحبا بكم في فصل جامعة الرضبية منظر اسلام آن لائن۔ أيها الطلبة الأعزاء، نحن حاضرون في حصة كتابنا ديوان الحماسة، فأنتم مستعدون لسماع قراءة ديوان الحماسة. أنا أرجو منكم أن تتوجهوا إلي بكل الإصغاء ولا تمهلوا شيئا مما ألقي عليكم من المحاضرة، فاجلسوا في هذه الحصة بكل ما عليكم من الوقار والسكينة، وافتحوا كتابكم. أولا نقرأ العبارة. بسم الله الرحمن الرحيم. وقال بعض بني فقعس وذوي ضباب مظهرين عداوة قرح القلوب معاود الأفناد، ناسيتهم بغضاءهم وتركتهم وهم إذا ذكر الصديق أعادي، كيما أعدهم لأبعد منهم ولقد يجاء إلى ذوي الأحقاد، إلى آخر العبارة. وقال بعض بني فقعس، قال بعض من الشعراء بني فقعس، يقول وذوي ضباب، واو بمعنى رب، ذوي جمع ذو بمعنى صاحب، ضباب جمع ضب وهو الحقد الخفي، مزهرين عداوة، ذوي ضباب مزهرين عداوة، مزهرين عداوة هو صفة لقوله ذوي ضباب. قرح القلوب، قرح جمع القريح، القريح معناه المجروح. معاود من عاود يعاود معاودة، اسم فاعل من المعاودة. المعاودة معناه العداوة فيما بينهم. معاودي اسم فاعل أي المعادي. الأفناد جمع الفند، الفند معناه الشتم والفحش والخطأ في الرأي. يقول رب إخوان ذوي أحقاد خفية مظهرين عداوتهم حين القدرة عليه، قرحت قلوبهم من كثرة إخفاء الحقد معتادين بالأفناد. فهمتم؟ يقال بالأردية بہت سارے ایسے بھی کینہ پرور ہیں اور دشمنی کو ظاہر کرنے والے ہیں، دلوں کے زخمی ہیں اور بکواس اور گالی گلوچ کرنے والے، دشمنی رکھنے والے ہیں. ناسیتہم، هذا جواب ربا، ناسیتہم بغضاءہم وترکتہم وہم اذا ذکر الصدیق اعادی، اے کم من ذوی ضباب مظہرین العداوہ، کم من اولئک الرجال، ناسیتہم، ناس یناسی مناسات، معناه انسیتہم، اے جعلتہم، اے اننی قد نسیتہم ونسیت بغضاءهم وعداوتهم وتركتهم على حالهم وهم إذا ذكر الصديق عادي، أي وهم، هذا هم مبتدأ، عادي جمع العدف وهو خبره وهم. يقول وهم أعادي، أي هم أعداء لي حينما ذكر الصديق. الصديق يفرض ويجمع، فالمعنى يقال بالأردية میں نے ان کو اور ان کی عداوتوں اور دشمنیوں کو بھلا دیا اور میں نے ان کے حال پر چھوڑ دیا، وہ میرے دشمن ہیں. اذا ذکر صدیق، جب تذکرہ دوست ہو تو اس وقت وہ میرے دشمن نکلتے ہیں، پھر بھی میں ان کی دشمنی کو اور ان کو میں بھول چکا ہوں، اور اس کے باوجود میں نے ان کے ساتھ احسان کیا، احسان کرنے کے بعد میں نے ان کو بھلا دیا. کیما اعدہم لأبعد منهم ولقد يجاء إلى ذوي الأحقاد. كيما هذا تعليل للمناسات، إنني أحسنت إليهم وبعد ذلك ناسيتهم
لماذا ناسيتهم؟ ناسيتهم لأعدهم لأبعد منهم، لأجعلهم عدة لي لرجال أبعد منهم، ولقد يجاء إلى ذوي الأحقاد، وتارة يضطر إلى أصحاب الأحقاد وإلى أصحاب الحساء والبغضاء، يضطر إليهم ويلجأ إليهم ضرورة يقال بالأردية، تاکہ میں ان کو ان سے دور والوں کے لیے تیار کر لوں، اور کبھی کبھی یقینی طور پر کینہ پروروں کی بھی پناہ لی جاتی ہے ضرورت کے وقت۔ وقال يزيد بن الحكم الكلابي دفعناكم بالقول حتى بطرتم وبالراح حتى كان دفع الأصابع۔ قال يزيد بن الحكم الكلابي مخاطبا لبني عمه وهو يقول دفعناكم بالقول حتى بطرتم، حينما وقعت المحاربة وحينما وقعت الحساء والبغضاء بيننا وبينكم، فدفعناكم أولا بالقول، أي إننا قد منعناكم عن الجريمة بالقول حتى بطرتم، أي حتى بطرتم. ويقال بطر الرجل أي إذا لم يحتمل النعمة فنشط وتجاوز الحد. يقول دفعناكم عنا بالقول وقلنا إنكم إخواننا وموالينا حتى بطرتم وفرحتم فرح بطر وزعمتم أن قد تخضعنا وخشعنا لكم، ودفعناكم بالأكف، أي حينما أنتم لم تمتنعوا بالقول فاضطررنا إلى الدفع بالأصابع حتى دفعناكم بالأصابع. فهمتم؟ فبالراح، الراح هو جمع راحة وهو الكف، وحتى كان دفع الأصابع ها هنا كان تامة. يقال بالأردية ہم نے تم کو بات کر کے دفع کیا یہاں تک کہ تم اترا گئے، اور پھر ہتھیلی سے ہم نے تمہیں روکا یہاں تک کہ انگلیوں سے دفع کرنے کا کی نوبت آ گئی۔ فلما رأينا جهلكم غير منتهٍ وما غاب من أحلامكم غير راجع، أي لما رأينا جهلكم غير منتهٍ، انتهى ينتهي انتهاء، معناه انتهى غير منتهٍ غير منتهٍ إلى حد. وما غاب من أحلامكم، من أحلامكم هو بيان لقوله ما، أي ما غاب من عقولكم غير راجعي، غير راجعي هو مفعول لقوله رأينا، أي حينما رأينا أن جهلكم غير منتهٍ وهو متسلسل إلى غير النهاية، وحينما رأينا أن ما ذهب من عقولكم هي غير راجعة إليكم، أي أنتم لا تعقلون أقوالي. مسسنا من الآباء شيئا وكلنا إلى حسب في قومه غير واضعي. مسسنا هذا جواب لما، لما رأينا جهلكم غير منتهٍ مسسنا، طلبنا من الآباء شيئا فبلغنا أن كل واحد منا موكل إلى حسب شريف في قومه، وذلك الحسب غير واضع بل هو شریف، فواضع هو نقیض الشرف. یقال بالاردیہ جب ہم نے دیکھا کہ تمہاری جہالت کو دیکھا کہ وہ رکنے والی نہیں ہے اور تمہاری عقول رفتہ واپس آنے والی نہیں ہے، تو ہم نے آبا سے تلاش و جستجو کی، کچھ ٹوہمے لگے، تلاش کی، وکلنا، تو ہم نے دیکھا کہ ہم میں سے ہر ایک حسب ایک شرف کی طرف، شرافت قوم کی طرف منسوب ہے اپنی قوم میں، اور وہ شرافت، وہ حسب غیر واضع،
وہ حسب شرف ہے اور وہ گرا ہوا نہیں ہے۔ تو ہم میں سے ہر ایک چونکہ سب ایک باپ دادا کی اولاد ہیں، اس لیے سب شرافت کی طرف منسوب ہیں اپنی قوم میں۔ فلما بلغنا الامہات، تو جب ہم باپوں کی طرف گئے تو سب کو ہم نے شریف الحسب دیکھا۔ فلما بلغنا الامہات وجدتم بنی عمکم كانوا کرام المضاجع حینما بلغنا فی المساس الى الامہات فوجدنا ایانا وإیاکم من جدة واحدة، اے کل واحد منا من جدة واحدة من امہات كانت على النسب شرفا فكل واحد منا بنو عمكم يقول فلما بلغنا الأمهات وجدتم حينما بلغنا إلى الأمهات في المساس والطلب وجدتم بني عمكم، أنتم وجدتم بني عمكم كانوا كرام المضاجع، المضاجع جمع المضجع، المراد من المضاجع الأمهات، كانوا كل واحد منا إخوانا وبني عم، كانوا كرام المضاجع، كل واحد منا منسوب إلى أم كريم شريف. بني عمنا لا تشتمون ودافعوا على حسب ما فات قيد الأكارع. بني عمنا أي يخاطب بني عمنا يقول يا بني عمنا ويا موالينا لا تشتمون ولا تسبون بل صالحون ودافعوا على حسب ما فات، أي دافعوا وصالحوا على حسب شريف ما فات قيد الأكارع، أي لم يسبق قدر الأكارع. الأكارع المراد ها هنا الواحد أي الكراع. الكراع هو مستدق الساق من الفرس ونحوه، يقال بالأردية. يقول يا بني عمنا لا تشتمون وصالحون على حسب مشترك فينا ما سبق قدر الكراع في الفضل على الآخر، أي كل واحد على الفضل والشرافة. يقال بالأردية جب ہم ماؤں تک پہنچے تو تم نے اپنے چچا زادوں کو پایا، یعنی ہم کو پایا اس طور پہ کہ وہ سب کے سب چچا زاد عمدہ ماں والے ہیں۔ اے ہمارے چچا زادو، تم ہمیں گالی گلوچ مت کرو اور اپنے شریف حسب پر مصالحت کر لو، جو کہ حسب ایک گھوڑے کی پنڈلی کے برابر بھی ایک دوسرے سے سبقت نہیں لے گیا ہے، یعنی سب کے سب اس شرافت قوم میں ہم شریک ہیں، تو اسی پر مصالحت کر لو اور آپس میں لڑائی جھگڑے مت کرو۔ وَكُنَّا بَنِي عَمٍّ نَزَلَ الْجَهْلُ بَيْنَنَا فَكُلٌّ يُوَفَّى حَقَّهُ غَيْرَ وَادِعِ، كُنَّا بَنِي عَمٍّ، والحال ها هنا واو الحالية، والحال إننا بني عم، نحن كل واحد منا إخوانا من جهة الأب ومن جهة الأم، فكل واحد منا إخوان، كلنا إخوان. نزل الجهل بيننا، النسب من نزل ينزل نسوا معناه وثب، أي وثب الجهل بيننا وبينكم، فكل يوفى حقه غير بعدي، أي كل واحد منا يوفى حقه ويستوفى حقه وهو لا يترك حقه، فكل واحد هو ملاق حقه. يقال بالأردية ہم سب چچا زاد ہیں اور جہالت ہمارے درمیان کود پڑی ہے، تو ہر ایک کو اس کا حق پورا پورا ملے گا، اور اس طور سے اس حال میں کہ وہ اپنے حق کو چھوڑنے والا نہیں ہے۔
السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ.